برڪت ئي برڪت. قرآن نازل ٿيو رمضان ۾، مڪو فتح ٿيو رمضان ۾، جنگ بدر لڳي رمضان ۾، منهنجي مولا علي جي شهادت به رمضان ۾. ڏاڍا چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي. ڪڏهن شهادت 21 رمضان مسجد جي در تي. تڏهن ته منهنجي مولا علي کان پڇيو، علي مسجد ۾ مزو آ يا جنت ۾؟ چيائين جي علي کان ٿو پڇين ته پوء جنت کان وڌيڪ مسجد ۾ مزو آ. علي ڇا جي ڪري؟ چيائين جنت ۾ وڃڻ سان علي خوش ٿيندو آ، مسجد ۾ اچڻ سان علي جو الله خوش ٿيندو آ. حضرت علي ٿو فرمائي ته مان علي کي دنيا ۾ ٽي شيون پسند، ٽي، الله جي رستي ۾ جهاد هڪ، ٻيو گرمين جا روزا ٻه، ٽيون مهمان اچي علي کارائيندو رهي. تون ته رمضان ۾ مونکي مولي جي اڳيان پڪوڙو کڻ، خدا جي ائين دوڏا نه ڪڍئي ته مونکي چئجي. روزي کولڻ مهل اسان جو هت ٻانهون هونديون آهن، هت. ون ٽو ٿري. وري ٻئي ڏينهن در کڙڪيو. ٻچڙا حسين، جي بابا، ڏس در تي ڪير آ. در کولي. چي يتيم آ، چي ٿو پيء ماء مري ويا آهن، چي کڻي وڃي ڏئي اچيس. ٽئين ڏينهن در کڙڪيو. ڪير آ؟ مسافر آ. چي ٿو ست ڏينهن جبل ۾ پنڌ ڪيو اٿم ماني کي، چي کڻي وڃي ڏئي اچيس. ٽئي ڏينهن الله قرآن نازل ڪيو، سهڻا اهڙا طالب تيار ڪيا ٿي پاڻ بک تي نه الله جي نالي ماڻهن کي کاء. ڀٽائي ٿو چئي جن ڏنو تن ڄاتو. ٻيا ميڙيندڙ سڀئي مٺا، ڏيندڙ مون اهي ڏٺا، جن جون جايون هن جنت ۾. الله! تڏهن منهنجي مولا علي فرمايو، مان علي کي دنيا ۾ ٽي شيون پياريون، ٽي ڪهڙيون؟ الضرب بالسيف، لشڪر ڪفار، قطار اندر قطار، لک هجن يا هزار، محمد جا غدار، هيڏانهن حيدر ڪرار، صاحب ذوالفقار، هٿ ۾ تلوار، جيڪو اچي ڦنار، جاٿي ڌڪ هڻ ته ٻيڙو ئي پا. ڏاڏيا چئو علي علي آ، چئو علي علي آ، مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ مان ڏسان ڪو ڪٽڙو. اهي سڀ منهنجي مولا جا مريد آهن. علي ٻي شيء ڪهڙي پياري آ؟ چي جون جولاء هجي، علي جي زبان تي روزو. همراهه آيو، علي، منهنجون ٻه شاديون ٿيل آهن، ٻنهين جي ڊليوري ٿي آ. هڪڙي پٽ ڄڻيو ٻي ڌيء. ٻئي ٿيون چون پٽ مان ڄڻيو. ڇوڪريء جا رانڀڪ. علي مان کي ڇو نياڻيون ته وڻن ئي نه ٿيون. پٽ ٿو ڄمي، ڇٺيون، ديڳيون، مينهن جي ڇيڻي جيڏا ڪيڪ. ڌيء ٿي ڄمي، ڄٽ جو ٻوٿو خراب. لٺ کنيون زال تي زيپٽ ٿس. رڳو ڌيئر ٿي ڄڻي. اهڙو مڙس ماڻهو آ پٽ تون ڄڻ ڀلا. هو ته زال آ، هو ڪا اسٽيل ميل آ ڇا؟ پٽن جي ڄمڻ تي دنيا مبارڪون ڏيندي، نياڻين جي ڄمڻ تي محمد پاڻ مبارڪ. حضرت علي فرمايو، ٻه خالي پيالا گهر کڻي، ٻنهين جي ٿڃ الڳ الڳ ڪري کڻي آ، کڻي آ، چي ڏس، جنهن ۾ ٿڃ وڌيڪ آ، اها پٽ جي ماء، جنهن ۾ ٿڃ ٿوري، ڌيء جي ماء. علي، اهو فيصلو عقل مان ڪئي يا قرآن مان؟ مولا فرمايو، قرآن مان. قرآن ٿو چئي، للذڪر مثل حظ الانثيين، پٽ جا ٻه حصا، ڌيء جو هڪ حصو. هوڏي ٿڃ وڌيڪ آ، اها پٽ جي ماء، هيڏي ٿڃ ٿوري، ڌيء جي ماء. علي جو فيصلو ناهي، محمد جي قرآن جو فيصلو. قافلي ۾ ٻه عورتون پيون وڃن، ٻنهين جي ڊليوري، هڪڙي جو ٻار مري ويو، ان اچي ان ٻار تي قبضو ڪيو، ٻار هڪ رنا ٻه، هوء چئي منهنجو، هوء چئي منهنجو، ڇوريء تي نمبر پليٽ به ڇوري تي نه هجي. ٻئي وڙهنديون مديني سامهون حضرت علي پيو اچي. علي، مايون وڙهيون فيصلو ڪر. ڇا تي وڙهيون؟ چيون هوء ٿي چئي ٻار منهنجو، هوء ٿي چئي ٻار آ هڪ مايون ٻه. حضرت علي فرمايو. جلاد کي چيائين هيڏي آ. آيو. ڪات ڪات ڪئي. سائين ڇا ٿا ڪيو؟ هن ڇوري کي ٻه ٽڪر ٿو ڪيان. اڌ هن مائيء کي ڏيان، اڌ هن. جيڪا ڪوڙي هئي، ان چيو ڀلي ٻه ٽڪر ڪر، اڌ مان کي ڏي. جيڪا سچي هئي، ان چيو علي ٻه ٽڪر نه ڪر، ڀلي هن کي ڏئي ڇڏيس. حضرت علي فرمايو هوء ڪوڙي آهي، هي سچي ماء. حضرت عمر ميٽنگ ڪوٺائي، پڇيائين ته قدر ڪڏهن آ؟ ڪنهن چيو ايڪويهين، ڪنهن چيو ٻاويهين، ڪنهن چيو ٽيويهين. حضرت علي اٿي بيٺو، چيائين عمر قدر آهي ستاويهين. چيائين ڪيئن ڀلا؟ چيائين مان عليء ڏٺو آ ته رب کي ستن جو انگ ڏاڍو پيارو آ. چيائين ڪيئن؟ چيائين رب آسمان پيدا ڪيا ته به ست، زمينون پيدا ڪئي ته به ست، ڪعبة الله جي طواف جا چڪر به ست. صفا مروي تي ڊوڙڻ جا چڪر به ست، جهنم جا دروازا به ست، الحمد ۾ آيتون به ست، قرآن پاڪ ۾ حاميم سان شروع ٿيل سورتون به ست، قرآن جون منزلون به آهن ست. علي اڃا ڪو دليل ڏي؟ چي ليلة القدر اهو جملو قرآن ۾ آيو آهي ٽي دفعا، انا انزلنا في ليلة القدر. وما ادراک ما ليلة القدر، ليلة القدر اهو جملو آهي ٽي دفعا، هر دفعي ان جملي ۾ اکر آهن نو، ايڪ نوان نوان، ٻه نوان 18، ٽي نوان، ٽي نوان. عمر لفظن جي جوڙ جڪ ٻڌائي پئي ته قدر 27.